۽ تون پنهنجي پيار جي ٿورڙي ڇانو ڏئي مون تي رحم ڪر سيف. مان پنهنجي پيار جي سفر ۾ توکي نٿو کڻي هلي سگهان. تون سمجهين ڇو نٿي؟ مان سمجهي وئي آهيان. ان ڪري ئي ته ائين پئي ڪيان. فار گاڊ سيڪ ارشي، تون منهنجي مسئلن کي حل ڪرڻ بدران تون انهن کي وڌائين ڇو پئي؟ پليز پليز مون تي رحم ڪر. ۽ تون پنهنجي پيار جي ٿورڙي ڇانو ڏئي مون تي رحم ڪر سيف. سومل جون سڀ ساروڻيون مون کي اهو احساس ڏيارين ٿيون ڄڻ منهنجي ارد گرد جي دنيا آهسته آهسته ڀري ۽ ٽڪرا ٽڪرا ٿي وئي آهي. عرشي سومل کان سواء هيء ڪائنات بي معنيٰ آهي، بي رنگ آهي. ۽ مان هر رات پنهنجي ڄاتل سڃاتل فڪر سان پنهنجو سپنو ڀريل محسوس ڪندي آهيان.